جه ناوەندە نوچەین ئۆریەنت نیوز ێوار باش تەماشەوان هێژە و دەست پێکێتە سەرنوچە. هێزن بۆرکان لە فرات هەژمارە گوندên ناوچەیە تەلاوێ دەرەزگار دەکەن و کوشتنا 100 کەسی سڤیل bi بۆمبەین رێژیمê li bajarê min bijê. Kerkûk banga herêmeke serbixwe dike û hejmarek welatên Ewropî beşdarî perwerdiya pêşmergeyan dibin. Li Rojhilatê Kurdistanê gerava giştî ye û li Nemsayê revenda Kurdî piştgiriya mehaba dikin. Li gundawarê Serêkaniyê û di encama operasyona leşgerî ya YPG dest pê kir û li ser dirêjahiya 6 rojan ve kokarî bû. Riya navdewletî ya navbera Heleb û Tiltemirê bin dest bixe. Wisa jî riya alîkariyan li ser Daişê hate birîn agahiyên bêtir li ba Ekrem Saleh em temaşa bikin. Şer û pevçûnên giran li eniya Serêkaniyê û Tiltemirê li holê ne. Li Serêkaniyê kîniyên parastina gel YPG pêşketinên giring pêk anîn koberê xwe da herêma Aliya û garî bû rizgar bike bi piştewaniya firokên koalisyona navnetewî yên godengên wan ji azmanê başûrê Serêkaniyê nedihata birîn. Her wiha plana YPG ew e goberê xwe bide Çiyayê Abdilezîzê yê godibe bargehek sereke ji Daişê re û ta aniha 200 kesên sivîl di destê Daişê de dîl girtîne di encama êrîşa dawiya Daişê ji Tiltemirê re. Şer û pevçûn dijwarin li nêzîkî navenda giştiya çeteyên Daişê ya ku dide şixulandin û êrîşê xwe li ser kantona Cezîrê dike. Ji ber vê dema dawiyê da êrîşê xwe li ser Tiltemer Serêkaniyê Hesekê pir zêde kirin, pir dijwar kirin. Ji ber wê yekê jî bersivek eşk ji aliyekî nê parastina gel ve hat dest pê kirin. Bi tensîq bi tayarê tehalifê re him di jor de we guhîn niha dibînin tayare lê dixe him jî yekîneyên parastina gel pêş de diçin. Daeş dixwaze bi hemî alavan pêşketina YPG rawastîne û pêşkeve bi endamên xwekuj û otomobîlên xweteqîn. Lê YPG karî bû ku du otomobîlan birûxîne berî gobigihêja wan. ساعت دور 11 و 20 دقيقة شوي عربات كت حركة في أراضيها هندهات مناس كرج عربات ما ينكري بريجو بجيفر ما بسفين جليدا عربات تقية بيشتيجو عربات تقية برشيهات الوان خانيا كتن لفي دفريب هين سر تقينة شتاج يريش كرن دبشرة جهان في ساتري لفيدر كوا خويناوان هي رختيوان لفيدر كهي لفير جوان هاتن كشتن Piştîgo YPG herêma Aliyê bin dest kir êdî riyad navbera Tiltemer û Helebê li ser Daişê hate birîn û hemî alîkariyên gojê re de hatin rawestiyan. Tenê dimîne Çiyayê Abdilezîzê bargehek sereke jê re got alîkarî di wê riyê re jêrê tên. Wisa jî hêzên Daişê li Tiltemirê hin bi hin têne dorpêçkirin. Ama anha el-eniya şer'a pêşîne. Dengê firokên koalisyona navnetewî ji vê herêmê nayê birîn. Wisa ji yekîniyên parastina gel YPG bi pêş ve diçe bi aliyê herêma Aliya ve ego dibe bargehek sereke ji Daişê re. Ekrem Saleh Orient News ji Cebha Serêkaniyê. Li gundawarê Reqayê odara operasyonên Borkanê li Furat û di daxuyaniyeke de ragihand ku hêzên wê hejmara gundên navçeya Telebiyê de ji destê çeteyên Daişê rêzgar kirin. Di hemanê demê de hîn çavdêrin ragihandin ku YPG êrîşkeke çeteyên Daişê li ser riya Helebê ya navdewletî ya li nêzî pira Qereqozak bersev da û li gorî ku hate ragihandin ku gelek ziyanên maddî û canî gihîştin çeteyên Daişê. Rejima Esed û di demeke biçûk de hejmara komkujî li gundawarê Helebê pêk anîn û bêhtirî 5 sivîlî jiyana xweşdestan e û ji ber kêmbûna xwarinê û avê û alavên tenderustiyê jiyana gelek welatiyan di metirsiya de ye.
فروکین رژیما سوری دکم کجیان دل دجی سویلان لحلب و لگندواره دبردوامه و افروجا دو یمینه گو فروکین رژیمی کم کجیان لگندواره حلب پیکتینه و د انجامات و بارانی ده بدهان جی سویلان بون قربانی کم کجیان هری داوی فروکین رژیم جه کمبونا سویلان آروانج کرن یک جوان نافچیا جسر الحاج یک گلور پینجی سویلان جیانا خوش دزدان پیشی گو فروکین رژیم به برمیله که تقینر آروانج کرن هر وها تیزانی گو او نافچه به جهه اوتومبیلان تیناس کرن. ده همان دمه ده فروکین رژیم گندن خلصه الحاضر و العیز جی خسن بن انجام خوده و هات زانین گو فروکین رژیم دبستان الوحیده یا زاروکان به موشکه که گرماهی آرمانج کرن و الورجی 21 سویل جیانا خوش دزدان دناوان ده 12 زاروک و سیجن جی هبون و بدهان بریندار کتن. هر وسا فروکین رژیم کمکجیا سیمین لباجارو که العیز جی بیک آنی و الورجی 30 سویل بون قربانی پیشی گو بازاراوی باجارو که به هجمارک موشکن گرماهی توباران کرن و لیکولین لجنازه انده دبنویران ده بردوامه و هجمار زیده دبه جبر گران بونا برینین وان. و لباجارو که الحاضر جی فروکین رژیم برمیله که تاقینر دناوا باجر ده آوید و د انجام ده جنکی سزارو که وین جیانا خوش دزدان و چارین دینجی بریندار کتن و هن جوان بریناوان کورا و گلک ویران گهاندن مالین ولاتیان. ده همان دمه ده چالاک وانان دانه دیار کرن گو گندواره حلب افدامه کدریج گوش آلاوین تندرستیه و آبو خوارنی قد کرینه و جبلی ریخسنه که هوار چونه و لور تونه و جیانا وان دمه ترسیه ده. لباجر عمود ده دمجمیر یکی بشه فروشخانه ولاتی بناو سعید جرجس هاتا ارماش کرن به بمبای کدنگی و ده انجام تقینی دا تن زیان مادی گهشتن فروشخانه ده همان دمه دا اسایشن باجر لنوچگیهانی اوریت نیوز را گوتن که ام هولدان خواد دکن تاکو کسن که اف تقین کرن ناس بکن و وان جزا بکن تیزانین که سعید جرجس جپیکاتین خرسیانین لباجر عموده و او مینوش آن خمره دفروشه. نوچگیهانی اوریت نیوز لگندواره حلب دیار کرد که فروکین رژیم بسه ایریشین آسیمانی باجار من بجه تو باران کرن و کیمانی 100 سیویل جیانا خوش دست دا. نوچگیهانی اوریت نیوز تکس کرد که فروکین رژیم نان پیشگه و سهریجا سوتمنی آرمانش کرن و کیمانی 100 کسی جیانا خوش دست دایه و لیکولین لبنان جنازیان دبن ویرانه دا بردوامه. باجار من بجه لروجاوی کوبانی به 45 کیلومتر دکوه و دبن دست چتاین داعش دای. بله تماشاوان هجا جبوه رگولین بیتر درباری مجارا باجار من بجه آنها جکوبانی نوچگیهان ما ولات بکر لگلمه ولات جبلی کشتنا 100 کسی لباجار من بجه چه رگولین زیاده لباته بله عبدو تنها لگوری کو آگاهی به دست مکترش باجار من بجه که بهتری هفته کسی لنخوشخانه بلا بو برینا گل کانجوان گرانه ناوان دا سیویل هبون وقت زانی کو نان پیشگاه هاتا آرمانش کرن دوی در دورا وی نان پیشگاه وارگاه داعشی هنه لی اف وارگاه بری دمکی دا داعشی او بالا کرنه جبر بیکی او تی واتیا کو رژیم سوری سیویل آرمانش کرنه نه او وقت داعش کرده سبب لی او کسن سیویل آرمانش کردن لوی داره جبر کو نان پیشگاه دهندری باجار من بخواه تیچاره که ترینه بس آهری فرتش دخبته و کار دکه ولاتی در دوره وی هنه کسی سیویلن لوی داره یا پشتی کو نان پیشگاه آرمانش کردن سهریجه که ستمانی آنگو نفته هبو لوی داره باندورا وی تقینه گیشت وی ستیره وی تقینه وی ستیره باندورا خوال سیویلان کرد کو هجمارا کسی هاتنا کشتن هجمار ما هاوقاتی ترم. بله ولات منتشر تخوازی درباره روش میدانیش تناس بکره لپره قرار خوزه جو هیرو پفشون درکتن دنابرا چتین داعش و شروانی یپگه لوی داره چه قومه چه تشت باته هنه. بله هزم برکان فرات لوی داره قریبون آن زانی وکر و فر شر دنابرا هزم برکان فرات داعش دا ابو چند روز شری دجوار العالی روز هلاتی کوبانی ایرو بهتری 4-5 دمجماران بره شر و بچون قومی من هزم برکان فرات قریب سوام اکثرین جار کدین دور پیش بکرانا د ورتا
صوامع السرين كل سر روسكو دكابر يا دولي دكابر بنزيكي 7 كيلومتر لباشوري كوبان الوادري هذه من بركان الفرات كاربيجم صوامع السرين كرن وقت بي دور بيش كرن اومان اورتا جند جيده دي وهر وهاجي جند مرباتك عشيره الوادي او تباهي داعشن ديكان جاب جند ديكان هزم بركان فرات نهار دكاتره اورتا حر ودرانه الوادي هذا كمازن داعش هي صوامع السرين ده وهاتيه دور بيش كرنا بله نوچگی هانه مشکوبانی ولات بکر گلکس پاس بوان آگهی پشتی کوری خستنا داعش ایری شهری ما کردستان کر هیزن هفهیمان دولتی جی بریارا دا کو هیزن پیشمرگه پرورده بکن و هیزن پیمانی جی هینج پرورده لشگری داده پیشمرگه هم. نها پسپورین ارشگریه یین آلمانیا، بریتانیا، هولندا، ایتالیا و امریکا پرورده لشگری دادن هیزن پیشمرگه هم. هری داوی جی مجارستان بریاردا کو جبو پرورده پیشمرگه هم پسپورین لشگری بیشینن هری ما کردستانه. فرماندارین انگلیزی دیار کردن که وان به پرورده لشگری یا هیزن پیشمرگه را خورتر کرنه و پیشمرگه لهنبری ریخستنا داعش به باندور بویه. پیشمرگه جه خینی بکارانینا چکین گران فیری شر کولانان جی دبنه. بریا چند روزان دما پارێزگاها کرکوک نجمدین کریم و ده ریوبرین خزمتگزاری ین کرکوک را جویا بو گفان دکه و دبیجه اگر حکومت بغدا و هولی ره گوه ندن کرکوک او ده کریمک جدا عراق و هریما کردستان پیک مینن. چی سروک انجمنا سرکردیاتی پدک لکرکوک صلاح دلو یعنی که به هولدان درست کرنا هریما کرکوک تهمت باردکه و دبیجه کو یعنی که و نخوازم نجمدین کریم داخواز کرکوک ببه هریمک سر بخواه. صلاح دلو دیار کرد که نتویه دنجی پشتوانی هولدان نجمدین کریم دکن. ترکمان و عرب جی پارچبون کرکوک دخوازن دکن. چمکی کرکوک باجاره بترولیه. ترکمان و عرب دخوازن کرکوک ببه هریمک سر بخواه. ده ماده 140 دستور عراقی ده هاتیه دست نشان کرن که چمکی کرکوک نافچه که جیه نکوکیانه ده نافبر هریما کردستان حکومت بغداد ده دوه رونشتیوان کرکوک بخواه چارنویسا باجار خود دیار بکن. اف جی بریا رفراندومه که پشتی هر دو قانون آسایی و سرجیهاتی این رونشتانه ده باجر پیکته لی حتی نها او ماده به تمامی نهاتیه جیبجی کرن. هیلین جمیل کچا 14 سالیه که خوناوه ببا ماموسته لیجبر پرسکری که انجواکی کار بویاغچیا پیلاوه لباجار سلیمانیت که. او کچا 14 سالیه بسدما فقیرتیا مالباتاوه و دینداری اوان جبر پرسکری که جواکی بویاغچی و هیویاوه اوا گو ببه ماموسته لی زحمتی و آلوزین جیانه خوناوه گوهری بو کارکی زحمت گو پیلاوین خلک بویاغ بکه. هیلین جمیل گو تمنوی 14 سالیه بری نوروزا ایسال ماراویل کسکی 16 سالی هاتا کرن لی برانبری وی ماره $4,000 ورگرت لی بری گو هستناوی وی کسی جنه کدن لخوامار کر. لو ما مالباتا وی ناخوازن هیلین بدن وی کسی مالباتا زلام جی داخوازا پرین خوش مالباتا هیلین دکن. مالباتا هیلین جی دخوازن دریا کاری بویاغ چیه وان پران وگرینن. اف هیا مامه که مالباتا هیلین چونه باجار سلیمانیه اول میوان خانه که دمینن باوین وان نخوشه و دیاوان بنیش دفروشه جپی وی هیلین چازارو که وان جهانه هیلین جمین راگهاند گوش بو وگرا دینه وی پرسگره کا جواکی من دست بکاری بویاغچیه کریا هیویا من بو گو از بم ماموستا لیبل زحمتی جیانه از کرم بویاغچی مالباتا هیلین ج باجار هولیر چون سلیمانیه اول میوان خانه که کون روزه 20,000 دیناری برانبری ماناخوا لورددن انداما پارلمانتویا کردستان شکریا شیخانی راگهاند گوچیروکا هیلین پر نخوشه او هجارن او بسر دجی جبر پرسگریک که جواکی او دیندار $4,000 هر وها شکریا گوت بتزوگان قانون و وجدان دبه گو کچکه 14 سالی نرخی پرسگریک که جواکی بده و کاری بویاغچیه بکه جبر گودین مالباتا خو بده وی انداما پارلمانتوی اشکره کر گولی کولی ناوان لسر وی پرسی دست پی کریا و گوت ام دی لگل وزیر کاروبار جواکی لسر پرساهیلین بجبن دسالاتا وی وزیری هیا گو چاره که بو پرساهیلین ببینه جبر گو بشک جوی چاره ده هستی وی وزیری ده
شکریا شیخانی ئاماژە بۆ یەکێ دەکا تشتێکی سێرە گۆل کوردستانی کەچە کە 14 ساڵی کارێ بۆ یاکردنا پێلاوین خەلکێ بکە سەرۆکێ کۆمیتا مافێن مرۆڤ لە پەرلەمانتۆیا کوردستانی سۆران عومەر ڕاگەهاند ئەڤ هەیامامە هەکەیە ئەڤ ماڵبات چوویە سلێمانیە و میێڤانخانەیەکێ دمینن و گوت دایکا وان بەنیش دفرۆشە وش پێوی هێرین 4 زارۆکێ دنجی هەنە حالێ وان پڕ خراپە و ئەو هەژارن سۆران عومەر گوت حتانها وێ ماڵباتی $1000 کۆمکردنە و خێرخوازێکیژی $500 دایە وان و حێل دکن گۆ پەرێن خۆ بگیرین $4000 ji bo deynê xwe bidin û vegerin bajarê Hewlêrê. Bi boneya roja zimanê Kurdî hejmarek çalakî li deverên Kurdî li dar dikevin bû vejandina vê rojê û li ser vê babetê encûmena xwecehiya enekese li bajarê Girkelegê ahengek li dar xist û banga fêrkirina zimanê Kurdî li gel Kurdan kir. Agahiyên bêtir li ba Gulal Liyanî em temaşe bikin. حميد خصني ما في مروفا وبيمان الناب دولتي بريار خودت بيجن زارون من جهاني دفي بزماني خوي دايني دبستاني دا بخويني وهر مروفكي دفي بزماني خوا باخري زمانê Kurdî ew wek hemî zimanên cîhanê xwedî dîroka. Yekem kovar bi zimanê Kurdî hate çapkirin di pazdehê gulana sala 1922 ya ku hate naskirin bi kovara hewar. Ji wê demê ve milletê Kurd vê rojê dibînê wek roja cejna zimanê Kurdî. Bi ahin ku çalakî û civînên rewşenbîrî tê vejandin. Pazdehê meha pênca da kovara hewar Celadet Bedirxan belav kir bi zimanê Kurmancî ji me re bû dîrok ji zimanê Kurdî re bû dîrok û bi tîpê latînî zimanê Kurdî zimanekî kevnar e lê dijminayiya zimanê Kurdî gelekî hatiye kirin di dîrokê da. Rejîma Baas bi dehê salan şerê çand û zimanê Kurdî kir di hundirwê welat da. Piştî şoreş hate pêxistin û dûrbûna hêza ewlekariya rejîmê ji herêmên Kurdî. Gelek çalakî di fêrkirina zimanê Kurdî da hatine xuya kirin. قۆناغێک نوێی دەرفەتێک نوێی ji zimanê Kurdî re hate holê ew derfet rêxistin û sazî û partiyê Kurdî hemiya sûdeyek jê wergirt mijîlahiyek dane zimanê Kurdî û pêra navendê xwe jî vekirin navendên çandî û navendên mijîlahiyê wek dibistanên zimanê Kurdî. Di dema milletê Kurd daxwaziya pênasîhê bi zimanê Kurdî dike da bibe zimanek fermî. Gelek rewşenbîr û siyasetmedarên Kurd axiftin û nivîsandinên wan dûrê zaravên Kurdî ne. Ev yek dibe cihê rexnê li gel zimanzana. یا ji kujmetê xwestin û ji me bi rengekî taybetî ji helbestvanê Kurd nivîskarê Kurd tê xwestin ku rajên pênûsa xwe û bi zimanê xwe yê dayîkê binivîse û rexne kar bînê ku gotina bi rastî binivîse nexasim tîpên Kurdî îro ev tiştênêj kesên taybetmend tê xwestin ji nivîskara helbestvana gotarbêja ji roşenbîra ku lev rûnin û civatê xwe çêkin ser zimanê Kurdî û kitêbê xwe pirtûkê xwe bênin û vî zimanî vewejêrin. Her tim gotina ziman nasnameya gelana tê gotin. Ma gelo ziman bi tenê dikare nasnameyê bide gel divê qunaxê da. Gulal Liyanî Orient News Girkelegê. بله تماشاوان هجا جبو راوستاندن لسر ججنا زمان کردی آنها جعامود لگلمه هلبستوان نعمان کونرش برز نعمان تو بخیراتی و بولتنه گلو پشتی شورش سوری گلک دزگاه و سازی زمان کردی چیبون لحریم کردی لسوری ده تخمینات دا گلو اف سازی و اف ریخستن اف چالاکی زمان کردی قاریبون زمان کردی لناف جواکا کردی با آوای کی راست بلاو ببک بله از بنی سپاس شتر و کارمند اورینت شواده ایرو وقت به زمان می کردی آستانگی که گل کی زور درباس بو به تالیه شورش درفت چه بو اف درفت هان یعنی ما وقت بیجه ما مافی ندایی گرک یعنی جولو قابن مسر مبابتانا جالی زمان ده جبر زمان وقت بي او هبون ناسنامه مي ام تشتيقو يعني ام كهالبزبان وقت بي ما تخسير نكر اما ام بقلك تشتارابون يعني بطايبتي
هالبزواني مي ايجو بريا 600 صالي و 305 صالي بالزمان خو نبيساندن ووقت به قدر وقيمة ورومت دار زمان خو اميرو وان كسا ام كداوان بربشعب دكن ام حرصال ام بيرانينا وان تينن جبر وان او بنجهن جزمان ري جبري 600 صالي نهندك يعني قالك ام لبان كسا فقرن وام تم وقت به يعني ايمه دينارينا عمدي وك هالبزوان جوز هالبستي نبيسي من زمان كردي يعني الجور نرينا مي افكسانا نهندكن يعني زانينجهك تيراوان ناكي يعني جور جو تشتي نبيس عندنا وكد كرني دواري الزمان كردي دي فالبيدا ام دبينين يعني شيء ريخستني ما هبي اما سكيماني دبينم وجوه نادن كسا افكسي هالبزوان وافكسي وقت بكارو خبات جزماني مركرني بله برز نعمان تدبینی کو فرهنگ کردی گلک گوتنن ترکی فارسی عربی جبر جیانا هفبش بوا هر سه سیویلیزان را هریا زمان کردی ده هیا ده تخمین تا تدبیر چیه کو فرهنگ کردی به زمان کردی زرال چیه ببا ابجي وقت بيجي ابجي قناغك جير دبي دمك جير دبي وقت بي ماموسيت زمان الهبرونين وقت بيجين استكي جو لسر قوتنن يعني وقت بي ام بقش ام بي والله افقوت نانا دبي ام جي راجيني افقوت نانا دبي بمين بنقه ابجي يعني قناغك جير دبي كاركي باجير دبي يعني بله برز نعمان فضل الفدرة تشتكي دنشتا برسكم جلو جافا كون نفيسكار هالبستوان دیوانێکی خوا کارێکی خوا بە زمانی عربی دکە لە ناو جڤاتە کوردی خواشک بەلاو دەبە لێ دەما کۆ تشتێکی و کارێکی بە زمانی کوردی دکە جڤات قبول ناکە ئان کۆ جڤات ناخوینە لەوەی پێ مەسلێ ناگەڕێ دەوارێ وەرگەڕاندنا دەوارێ تشتاندا گەلۆ چه تەدبیر گەرەگە چه دەرس گەرەگەن چه کورس گەرەگەن گاوە کو ئەم جڤاتە خوا فیری زمانی خوا بکە مامۆستا يعني ئەبژی وەک دەبێ سەدەمێ وێ وەک دەبێ ئێمە زانينا ما خندنا ما يعني وقت بيجيش بزمان عربي بو يعني وقتها قويرو ده البستي دي قوتنن عربي دكابيني يعني وقت بي هين وقت بيجمر دبي حياقو اموان قوت ناجي جيبدن آلي او جي وقت دمك جير دبي قوناغك جير دبي وقت اشتياجي هلي زماني ما زلال ببي او جي وقت بي او زماني ما قلكي وقت بي تعدليات ودريا ستمكارا وريجيمن جو قلكي اف زماني ما خستبو استنجي يعني نسوجي كتي يعني جنهي جو اي كسي جو ام دوري زماني ما خستن وتعدل ما كرن وندستن جو ام زماني خو بخرينن وبيبن بيسينن بله جباجار عموده هالبستوان عمان كوني رش قالك سباس بو باش دريوا بله تماشاوان هجا لبنده ما بن ناو برکه بچوک املو بگن دريا حمي آلا فين را گهاندنه ده ام بورنه هر نوچه یک گلک شروع ویانده ده اگر تبو خواهد ناس بکشل دورات چه دو گلالیانی اورینت نیوز باجاره کرکه لگی سعدون السين اورينت نيوز دربسيه سيباندير كيش بأورينت نيوز سويسرا شيروان مال ابراهيم اورينت نيوز هولير جوان الكردي اورينت نيوز عمودي محي الدين عيسو اورينت نيوز فيينا اكرم صالح اورينت نيوز
حسكي جوانی بش اورینت نیوز افرین ایمال کرد اورینت نیوز قامشلو ماكسيم العيسى اورينت نيوز برلين ولاد بكر اورينت نيوز جميدان آزادی لباجار کوبانی بولتنا كردي اورینت نیوز ده یکو بهستیه نوت یکو دیتیه هێزن بۆرکان الفرات هەژمارە گوندên ناوچەیە تل ئەبێ دەرێزگار دەکەن و کوشتنە 100 کەسی سیڤیل بە بۆمبایە رێژیما لە باژارێ من بژێ. کەرکووک بانگە هەرێمەکە سەربەخوا دکە و هەژمارە وڵاتین ئەوروپی بەشداری پەروەردەیە پێشمەرگەیان دەبن. لە ڕۆژهەڵاتی کوردستانی گەراڤا گشتیە و لە نێم سایە ڕەڤەندا کوردی پشتگیریە مەهابا دەکرد. دووبارە سلااف سەر و کۆماری تورکی رەجەب تەیب ئەردۆغان هەلوەستا خۆیان دەرباری کۆبانێدا گوهرت لێگەل دەبێژە ji ber هەلبژارتنê ewisa dike û bi gotena wî bawerî nayekirin. Ser û Komarê Tirkiye Recep Tayyip Erdogan di heftê meha cotmeha 2014 da di dema seredana xwe ya bajarê Bakurê Kurdistanê Dêlûkê da çûbû kampê ku penaberên Sûrî lê dimînin. Erdogan di axaftina xwe ya rojê da bi bajarê Kobanîye gotibû کۆبانیا wê bikeve. Kurdên Bakur ji vê gotinê ên Erdogan pir aciz bibûn. Lê li gorî encamên hîn lêkolînên gelek kesan ku heta niha dengên xwe didana AKP ji ber va gotinan û polîteya Tirkiye derbarê Rojavayê Kurdistanê da fikra xwe guhertin û dengên xwe didin HDP. Li ser vê rewşê Erdogan û AKP dixwaze helwesta xwe ya derbarê polîtîka Rojava di nerm bike. Lê di vê çarçoveyê da Serokkomarê Tirkiye Erdogan di çardeyê vê mehê de li bajarê Bakurê Kurdistanê Wanê li ser mijara rêzgarkirina Kobanî axifî Erdogan got me destûr da pêşmergeyan da biçin Kobanî bi vîştû ku bi Daişê ser dikevin bistînin. Gelo Wanê jî bi baweriya vê gotinan ên Erdogan nakin û xemxuriya zêde nedan mitînga wî. Lewra gelê Wanê gotinên Erdogan yê di derbarê Kobanê da ji bîr nekirine. هەروەها ئەردۆغان لە وانەیەجی پارتیە دەموکراتی گەلان HDP وەک دژمنە ئیسلامی نیشاندا و لەسەر دکە مەلاێ قورعانê پیرۆز کرد کو بە کوردی هاتیە چاپکردن بلند کرد و got ku ew jî Qur'anê acizin. Bi van gotinan Erdogan naxwaze Kurd dengê xwe bidin HDP. Li gor encamên hîn lîkwîner ku her ku diçe dengê AKP dêkeve û lê yê HDP jî zêde dibe. Tê gotin ku HDP ji sedî 10 ji penda hilbijartinên derbas bûye û nêzîkî heftê kursiyên Parlamentoya Tirkî wê bi dest bixe. Li ser bangewaziya çend çalakvanên sivîl û siyasî yên Kurd li navçeya Rojhilatê Kurdistanê serê sibeha dihova gerava giştî dest pê kir, Mihabad û Sinê yekemîn bajar bûn ku bê pendên pêkwaziyê hebûn. Li gorî zaneyariyên dawî destpêka welatiyên her du bajarên Mihabad û Sinê û ji bo piştgiriya xwepêşandarên Mihabadê duh bazarên xwe girtin. Piştra jî bajarên Sinê, Merîwan, Bokan, Ormiya, Perînaşer û Serdeşt tevlî vê giravê bûn û welatiyên wan bazarên xwe girtin. Çavkaniyekî ji bajarê Mihabadê ragihand ku tevî ku hêzeke pir ên ewlekariyê ji bajarê Ormiya hatine anîn û li Mihabadê cih girtine lê bajar bi temamî di gerevê de ye û dikan û bazarên xwe hatin girtin û xelk piştgiriya xwe radige. Çavkaniyekî jî got ku hinek ji wan hêzan ku anîne Mihabadê bi zimanê erebî de axifin û guman têkirin ku ew Libnanî ne û bi sokterkirina xelkê hatine anîn. Hêzên ewlekariyê yên Îraniyê jî bi hêzê rûbirûkirina xwepêşandanên esayiştî yên bajarên Rojhilatê Kurdistanê bibûn di encamê de jî bêhtirî ji sih kesî birîndar bûn rewşa çendîn ji wan jî metirsîdar e û bi dehan xelk jî hatine binçavkirin. Encûmena Niştimanî ya Kurd li Sûriyê enekese ragihand ku ji bo piştgiriya xwepêşandanên Mihabadê dê li Rojava û Bakurê Kurdistanê hinek çalakîldar bixe. Rayedarê enekese Enter Nehsan ragihand ku ew êrişên rejîma Îranê li dijî gelê Kurd li Rojhilatê Kurdistanê şermeza dikin û wiha got
ئەمێ سبا لە باژارێ ڕووهەیە چالاکیەکە ڕونشتی ji بۆ شەرمەزادکردنا ئێریشین لە دژی gelê Rojhilatê û piştgiriya mehabatê pêk bînin û ji bo vê çalakiyê jî me bang li Rojavaya û li Rûhayan kiriye ku her wiha ji me re saziyên sivîl jî xwastiye ku tevlî çalakiyê bibin. Enter Nehsan da zanîn ku Partiya Maf û Azadiyê Hak Par jî dê tevlî çalakiyên siba bibe. Dibin navê Mehabad ne bi tena xwe ye revenda Kurd li paytexta welatê Nêmsay vêna xwepêşandarek bۆ piştgiriya Rojhilatê Kurdistanê li dar xist. Xwepêşandan bi dehan û bi sedan ji welatiyên Kurd beşdarî xwepêşandarê bûn û hejmarek durişm û wêneyên şehîdan ên Mehabadê Ferînaz Xesrewanî hildan. ئیرۆ هاتنامە ئیرۆ دەکەتناوێ پێشەندانێ ji بۆ ئەم پشتگیریە مڵەتی کوردستانی بکەن مەهابادێ و ئەم مڵەتێ دنیای لە بدە خویاکردن و ملەتێ کورد هەر چند پارچایەکە ji destpêka şoreşa İslamî li Îranê di sala 1979 de rêveberên şoreşê bi serpiriştiya Elxumeynî soz da Kurdan bi rêveberiya Xweser eger Kurd bi wan re alîkar bin di şoreşê de û ji hêla xwe ve Kurd bi erkê xwerabûn û hemî herêmên Kurdistana Îranê rizgar kirin û piştî serkeftina şoreşê rêveberên şoreşê ji soza xwe daketin lê Kurd daxwaza mafê xwe kirin û ev mijar li bajarê Qum hate gengeşekirin. Xumeynî serpiriştiya Îraniyan kir û Ezzeddîn el-Huseynî serpiriştiya Kurdan kir. Xumeynî digot rêveberiya Xweser ji Kurdan re tune ye û dibe ku Kurdistana Îranê aram be. Lê Huseynî ev yek red kir û daxwaza Kurdan bi rêveberiya Xweser tekez kir. Diyar bû got siyaseta melaliyan ew e got sozên xwe hemî caran bi cî neyînin û di encama vê yekê de Kurdên Îranê hilbijartinên komarê nepejirandin û duwan de beşdar nebûn. û ev yek bû sedem got serokên şoreşê eniyeke şer berfireh li ser Kurdan vekirin di herêmên Kurdî de. Lê ev ceng rawistiya piştî got Kurd rêveberiya xwe standin lê carekê din ev rêveberî hate rûxandin û Kurd hatin tewankirin ku ew li dijî şoreşê ne û komünîstin û împeryalî ne. Carekê din jî Xumeynî bi rengekî fermî ceng li dijî Kurdan ragihand bi serpiriştiya Seyid Şîrazî ango es-Seffah û hemû çekên giran mîna tankan û balafiran li dijî Kurda hatin bikaranîn. Encamên vê cengê pir giran bûn li ser Kurdan, mal talan bûn, erd şewitîn û bi hezaran kal û zarok û jin hatin kuştin û ji herêmên xwe derveder bûn. Lê tevê wilo jî Kurd bi serpiriştiya Abdirehman Qasimlo hebûna Kurdan tekez kir û berxwedana Kurdan ta bi sala 1988 berdewam kir. Ev berxwedanî hişt got rejîma melalî daxwaza rawestandina cengê bike. Wisa jî Kurd erê kirin û ji hêla xwe ve serokê Cezayirê Ehmed bin Bella destwerdan kir û civîn li Vîyenna li dar xistin. Lêberî civîna duyemîn rejîma melalî Abdirehman Qasimlo kuşt. Tevî hevalê nûyî Qedrî Azar û Fadil Resul. Wisa jî Diktor Sadiq Şerefkendî serokê Partî Demokratî Kurdistanî li Almanya kuşt. Ev siyaseta kuştinê ya got rejîma Îranî pêk tîne ji sedê salan ve ta roja îro pêk tîne di derheqê Kurdan de û ev jî bû sedem got anha raperîneke Kurdî li Îranê li dar dikeve. Ekrem Salih Orient News. شاندەیە ناونەتەوی بۆ سووریا ستیڤن دێمەستۆرا ئیرۆ لەگەڵ شاندەیەن بەریتانیا رووسیا و ئێتیلافە سووری دجڤە و سەرۆکێ هێزن هەفگرتنا شەمسل ئەتلەسی ئانشەمەل ئەتلەسی فیلێ بێدەکۆڤ دەبێژە کۆ پەروەردەکردنە هێزن دژبەریە سووری زۆر گرینگە ئاگاهیان بێتر دەراپۆرە بێدان بە هەڤرەت هەماشە بکەین. سەرۆکێ گشتیە هێزن هەفگرتنا شەمال ئەتلەسی فیلیپ برێدلۆف دداخویانیەکە خۆ دەگوت کو پەروەردەکردنا هێزن دژبەریە سووریە بڕەنگەکی قەنج بەردەوام دکە.
هەروسا فیلیپ دازانین کوالیکاریên ku dê pêşkêşî dijberiya Sûriyê bibin pirmezin in dakukaribin şerê rexistina Daişê li Sûriyê bikin. Herûsa Fîlîp giringiya piştgiriya Tirkiye bo perwerdekirina hêzên dijberiya Sûrî li ser axa xwe anî ziman. Di mijareke din de li welatê Swêsrayê li bajarê Cinêv şandeyê navnetewî bo Sûriyê Stefan de Mistura îro li gel şandeyê Îtîlafa Sûrî hête Milmalih û şandeyên welatên Rûsya û Brîtanyayê civiya da ku çareserkirina krîza Sûriyê û rawestandina rijandina xwînê gotûbêj bikin. Herûsa nivîzgeha ragîhandinê ya de Mistura di daxuyaniyekê de ragîhand ku hevdîtina wî bi van şandeyan re bo ku xwe ji Kongreya Cinêv 3 re amade bikin. Li aliyekî din berdevkê Îtîlafa Sûrî Salim el-Mislid daxwaz kir ku projeya avakirina devereka aram li Bakur û başûrê Sûriyê bilez be. Herûsa Mislid û di vegotinekê de li ser malpera Îtîlafê bang li welatên cîhanê kir ku komkojiyên rejîma Esed li ser sivîlên Sûriyê birawestînin û çekên li dijî balefiran pêşkêşî artêşa azad bikin. پشتی سرهلدان قامشلو ده 2014 دا گلک ریخستنین مافین مروان لحریمین کردی هاتون دامزراندن که رولکوان یا پرگرینگ ده برهفکرنا و دکومنتر کرنا بن پیکرنا مافین مروان ین همولاتی سوری و به طیبت ین کردن هبو تاوی زور و زحمتین وان ریخستنین و خاباتا وان بردوام کرد ده راپور سلیمان احمد جسویسرا آگاهین بیتر پشتی سرهلدانا 2004 گلک رخستنین مافین مروفا لحرم کردا هاتنا دامزراندن گورو لکوان یا پر گرنگ ددانا هفو برهف کرن و دکوم کرنا بن پی کرنا مافین مروفان ین همو ولاتین سوریه و بتایبت یک کردان هبو تبی زور و زحمتین وان رخستنان خبات خبر دوام کرن کاریم اوک کمیتین مافین مروفا کارکی سیویل و کارکی سربخویه براستی کمیتین مافین مروفا لسوری رولک پر گرنگ و پر مزن لیستن بری شورشه و پشتی شورشه طبعا اندامه وان کمیتا پر آستانگی دیتن رژیمه مخابن رژیمه دیتن و کاری وان کمیتا مترسی لسروه بگومان تجاری جواک بسر ناکوه و تجاری ولاد بسر پیش ناکوین گو کمیتین سیویل رولا خود جواک دنستینن بری شورش اندامه کمیته مافین مروفا براستی دوجه رژیم ده بهتر سکنین ده دادگاه رژیم ده حاضر دبون بوان کسی سیاستمندار ایگد هاتن بنچاف کرن جبوک کاربن مافیا وانوان وگرینن و کاربن بوان بسکنن ده محکمه ده لپرس اوا گلو آوان رخستنان دکاری و بجدی لسر اردی کار بکن و چالکین خو بگهنن جواکا نافنتوی كاري ما في مروفا الولاطكي وكا سوريا ولاطكي دبر رجيمة كدكتاتوري كاركي زحمة قالكي أصلا جيوينا هنا لي تبلولوجي فا ريخسني ما في مروفا وفا كوميتي ما في مروفا كالكي مظن قالكي ذكر بري شورشي وبشتي شورشي وها أوجي كاركي مظن ذكر بري شورشي هر ريخستنا كي بسري خو كار دكر وهر يكي جي بروجرام كي وينها بولسر وينا كار دكر لي بشتي شورشي اصلا نديشي بون او اصلا جي دهاتنا جريدان بزحمه بونا قول هندرويه ولات لبطاندن وشنو هاتن وافتشتي ولو شي بون جبوي ولو جي حمو كوميتي ما في مروفا اي جهجرتي هر حفت كوميتي ما في مروفا اي جهجرتي شيء عربي وشيء كردي هف بيمانيك شكرا هف بيمانيك شكرا او هف بيماني بس جبوي خاطري كاربن بدنا هفدو نافي كشتيا نافي ونداكريا نافي ايد زندان هذا چکسی گو هتکرن سر ما في وینا چید بو کمیته ما في مروفا الهندوری ولات بری پشتی شورش کارکی پر گران کرن تبلی اصلانگی رژیمش اندامن وان را و نما خو گهان کمیته ما في مروفا التوایی جهان داری کار بن بوارا بشرمزار کرنا رژیم سوریه سلیمان خالد اورینت نیوز سویسرا درباری روشا میدانی لسوری ایرو لشامه هزین رژیم کمکوژیک لکویکا باجارک زکیه پکتینن و لگوندوار ادلبی ارتش الفتح به پیش وادچن آگاهیم بهتر در راپورا بیده.
لگندوار شامی هزین رژیم اسد ترمبلک سویلان لسریا کو دنافورا کامپا الشیح و باجاروک زکیه ده بموشکان آرمانج کرن و لگوری هنجه در میدانی که کمکوژیک لور چه بود انجاموی ده 7 کسین سویل جیانا خوش دست دان و هجمارک دم بریندار کتن ده همان دمه ده فروکین رژیم مسکنن سویلانین لباجاروک عین ترما به هجمارک ایریشین آسیمانی آرمانج کرن و ده انجام ده 4 کس جمالباته که جیانا خوش دست دان و 15 کسین دن بریندار کتن لروجهلاتی گندوار حمصه هینچالکوانان را گیهاندن که لباجار تدمر پفچونن تون دنافورا چتین رخستنا داعش لآلیکی و هزن رژیم و ملیشین شیعی لآلیکی دن قومین و لگوری که هاتا دیار کرن که ده انجام ده گلک کشتی و بریندار جحرد و آلیان وکتن ده همان دمه ده چتین داعش بالا فرخانه تیفور و کارگاه غازه یا لنافچه فروقلوس بموشکان توب باران کرن لباکوری گندوار حمایه دیسا فروکین رژیم بارگهن سویلان بغازا کلوره تو باران دکن هروسا هنجه در میدانی دانزانین کلو باجاروک عقیربات فروکین رژیم مالن ولاتیان ببرمیلین تقینر که غازا کلوره دوان ده هبون آرمانج کرن و ده انجام ده هجمارک جی سویلان بریندار کتن هفدم تو باران فروکین رژیم گیها گندن سلیبا قلیب سور و صیاد و ده انجام ده گلک زیان مادی لوان دوران چیبون لگندوار ادلبی ارتش الفتح ده پیشکتنه ده بردوامه هروسا هینجه دران دانه دیار کرن که دو هزین ارتش الفتح گره نافچه جبل 40 یکو ده کباب سر باجار اریحا و کنترول کرن ده همان دمه ده لدر دور باجار جسر شغور شرکی دمی ده نافور ارتش الفتح و هزین رژیم ده رودا و هات زانین که ارتش الفتح گنده الکفر یه استراتیجی کنترول کرد و ده انجام و اپراسیون ده هجمارک مزنج لشکرن رژیم هاتن کشتن ایرو لحسک دمجمیری آنزه سبه ناوندا احمد خانه یا پارتیا کتیا کرد لسوری پیشنگه هکر شیوکاری هاتل دارخستن جعالی شیوکار دلخواز ابراهیم ده پیشنگه دا نیزی 25 تابلایان هاتا پیشکش کرن و لگور هنرمند دلخواز تابلوی نوی به تواهی ریالیزم بون و جوار ملت و جواکا کردی دناف تابلویان دا هاتا دست نشان کرن. ده داویه بولتن اما دا اما و راپوره درباره روژا زمان کردی پرورده بکن لدورا سر اکانیه ماتینگه هک آن وکرنا پیمانگه هک به مراسم که هاتا وکرن جعالی رایدارن کانتونا جزیره و آگاهی بهتر لبا آزاد باشوکانی هم تماشا بکن. لتاخا خرابايا نافدار وديروكي ولدبستانا كو شهيد علي شيخ داود تيدا بريمبو وجيانا خوش دسدا دستايا پروردايا يا كانتونا جزيرة وتفقرا زمانو پروردهية بيمانگاها شهيد علي شيخ داود يا زانستيين پروردهية فكرن اف پیمانگه یا کو به آهنگ هنری هات وکرن و بشداریا مالباتا شهید و هن سازی و پارتیین سیاسی پکتیج گلک هول و پولان و رولاوی اوه کو ماموستین ریبازین خوندنه ینو پرورده بکه و الگور کو هفسروک دسته پروردهی جمره راگیهاند اف پیمانگه دوامل کانتونا جزیره تی وکرن پشتی پیمانگه دیرکی و ارمان جوان جوان پیمانگه اوه کو ریباز و منهجین کو رژیم اسد دانیه بگهرن ریبازین کردی و زانستی و دموکراسی دوری رامان توتالیتر و تکانه پیشکشی خلقی بکن. پاکشکرنا ریبازا همی فکر شمولی و حادی خود بینن بتنه جبر ریبازی بری هبون رژیم آباد بن لسر فکرکی وحادی فکرکی اقصایی شخوا پیو نابینن يعني بالتحديد لسر نرينا بارتيا بعث وزيدي فيها ويجي بلاني مهني شبونا فكرنا جامعات بقلك كليات ریفبریا پیمانگه دیار کرد که ددمک نزیک ده و دریم پیمانگه لپیش خوندکاران وکن و آرمان جوانجی آماده کرنا ماموستیان به زمان کردیش بو خوندکرنا دیروکا کردی و بشین دیتر ینزانسیه.
ام هندر وان ساعتانا درس وجه كردي بدن ديروكا كردستان بدن زمان كردي گرنگيا الرزمان كردي چاوايا جبو کو بكار بخندوان ما سالا كانوا ما مستي ما کو بكار بن وزاروكا بن شكنو افا بكن مرجمه يكمن اوكو 8 وينه كمي حجر صاريبه هي هري جورجي درباس سو 5 نبه يعني جورجي سو 5 درباس نبه یا دیامین آواجی کو دم پیش کو مشش ماوی پرورده کرده کو ما مسین زمان کردی چون که براسه جی پیدوی من گله که ما مستتی هیا یا سیامین آواجی کو نام جواکت بی قبول کرد اف پیمانگه و دسپیکه ده شش ماها خوندکارین خو پرورده بک با اوای کی لزگین و تپیره و هر نفشک جی خوندکاران 2 سالان پرورده بکن آزاد و شوکانی اورینت نیوز سرکانی به وی اوایان گشتن داویه بولتنا خان هاجی دوباره کرنا سر روچه هیزن برکان الفرات هجمارک گوندن نافچه تل ابید رزگار دکن و کشتن 100 کسی سیویل به بمبین رژیم سوری لباجار من بجه. کرکوک بانگا هریمک سربخوا دکه و هجمارک ولاتین اوروپی بشداری پرورده پیشمرگه اندبن. لروجالات کردستان گراوا گشتیه و لنمسای رونده کردی پشتگیری مهاباد دکه. بله تماشاوان هجا جیان به کردی خوشه روژه روزنامه‌گری روژه زمان کردی لوا پیروز به دم باش